قيد گوانٽانامو جا. جڳ جن کي لڳل زنجير ڏٺا. ڪجهه وقت اڳ ۾ اسان جي ملڪ پاڪستان تي حڪمران هيو هڪڙو نالو توهان کان وسري ويو هوندو پرويز مشرف وسري ويو ماڻهن کان ها نه ڪيڏي مستيء ۾ هو مڪا ڏيکاري پيو هيئن جو هيئن مدرسن جا مدرسا تباهه ڪري ڇڏيائين جامع حفصه لال مسجد الله تعاليٰ ان کي تيستائين جيئرو رکيو. طالبانن سان دشمني ڪري پاڪستاني سرزمين انهن جي حوالي ڪئي. هتان جيڪب آباد کان جهاز اڏامي وڃي ڪري افغانستان تي حملو، مسلمانن جو خون ائين وهائي. الله تعاليٰ ان کي تيستائين جيئرو رکيو آهي ته تون ڏس جن کي ڪلهه تو مارايو پئي، ٻڌي ڪري انهن جي حوالي پئي ڪئي، الله تعاليٰ تنهنجي عمر ۾ ئي انهن کي حڪومت جو وارث بڻايو. تون اکين سان ڏس. پاڻ مان انٽرويو ٻڌم ته چئي پيو لک ماڻهو ۾ هڪڙي کي بيماري ٿيندي آ مون کي اها بيماري لڳي آ. اڃا ته بيهه تنهنجو مرڻ ته اڃا اڃا ته دنيا ڏسندي توکان عبرت حاصل ڪندي. هن شاعر ڇا چيو؟ چيائين ڪلهه قيد گوانٽانامو جا جڳ جن کي لڳل زنجير ڏٺا اڄ تخت ڪابل جا والي اڄ تخت ڪابل جا والي ۽ محل صدر جا مير ڏٺا پل قيد گوانٽانامو جا آمريڪا نيٽو هاري ويا حق وارا تن کي ماري ويا. اهو نيٽو ڇا آهي؟ اهو هڪڙو انهن حرامين جو هڪڙو گڏيل هڪڙو محڪمو جنهن ۾ مون کي دوست ٻڌايو ته 72 ملڪ شريڪ هيا جن گڏجي ڪري معنيٰ افغانستان کي ڪچلڻ جو سوچيو 72 گهڻا با 72 مون کي ان دوست ته عجيب ان جي هڪڙي ڪيفيت ٻڌائي چي ڄڻو ته الله تعاليٰ 14 سو سال کان پوء اها ڳالهه ٻڌائي ته محبوب محمد جي امت 73 فرقو ٿيندو 72 جيڪي آهن اهي سڀئي ناڪام ويندا تهان وارو فرقو هڪڙو ڪامياب ويندو. ها چل ڪل قيد گوانٽانامو جا جڳ جن کي لڳل زنجير ڏٺا اڄ تخت ڪابل جا والي ۽ محل صدر جا مير ڏٺا ڪل قيد گوانٽانامو جا آمريڪا نيٽو هاري ويا حق وارا تن کي ماري ويا آمريڪا نيٽو هاري ويا حق وارا تن کي ماري ويا حق غالب آيو آيو آ ڀڳا باطل ساڻ مشير ڏٺا ڪل قيد گوانٽانامو جا جڳ جن کي لڳل زنجير ڏٺا اڄ تخت ڪابل جا والي ڏنو ڪفر کي گهرا گهاو زخم طالبانن تن جا اکيڙيا قدم ڏنو ڪفر کي گهرا گهاو زخم طالبانن تن جا اکيڙيا قدم ڪفار جي ٽئنڪن گاڏين تي ڪفار جي ٽئنڪن گاڏين تي اذان ڏيندي مهمير ڏٺا ڪفار جي ٽئنڪن گاڏين تي اذان ڏيندي مهمير ڏٺا ڪل قيد گوانٽانامو جا کٽي ڏاڙهي پٽ ڪن وارا ويا کٽي ڏاڙهي پٽ ڪن وارا ويا جتيون ڦاٽل پيرين اگهاڙا هيا کٽي ڏاڙهي پٽ ڪن وارا ويا. تحريڪ طالبان افغانستان چئين هنڌ اڃا ڀلو زنده باد چئين کٽي ڏاڙهي پٽ ڪن وارا ويا. جتيون ڦاٽل پيرين اگهاڙا هيا، پر ياد ڏياريا شاهينن، پر ياد ڏياريا شاهينن، دنيا کي ڇٺيء جا کير ڏٺا، پر ياد ڏياريا شاهينن، دنيا کي ڇٺيء جا کير ڏٺا، ڪل قيد گوانٽا نامونء جا. تن معافيء جو اعلان ڪيو، ڄڻ آهي لا تثريب چيو. تن معافيء جو اعلان ڪيو، ڄڻ آهي لا تثريب چيو. مون پاڻ انهن جي اکين مان، مون پاڻ انهن جي اکين مان. خوشين جا وهندي نير ڏٺا مون پاڻ انهن جي اکين مان خوشين جا وهندي نير ڏٺا ڪل قيد گوانٽا نامون جا جيئن يوسف سهڻو اسير ٿيو پو مصر جو والي وزير ٿيو جيئن يوسف سهڻو اسير ٿيو، پوء مصر جو والي وزير ٿيو. ان ريت غلام قادر الرا، ان ريت غلام قادر الرا، اسلام جا شير ظهير ڏٺا، ڪل قيد گوانٽا ناموء جا، جڳ جن کي لڳل زنجير ڏٺا، اڄ تخت ڪابل جا والي ۽ محل صدر جا مير ڏٺا، ڪل قيد گوانٽا ناموء جا.